صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک غمزۂ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں غمزۂ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں غمزۂ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں یہ ایک دلیل عشق ہے آہ نہیں فغاں نہیں یہ ایک دلیل عشق ہے آہ نہیں فغاں نہیں اس کے سوا تو اور کچھ وہم نہیں گمان نہیں اس کے سوا تو اور کچھ وہم نہیں گمان نہیں دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں کون وہ ایسا در جو آپ کا آستان نہیں کون وہ ایسا در ہے جو آپ کا آستان نہیں آپ تو ہر جگہ ملے آپ کہاں کہاں نہیں آپ تو ہر جگہ ملے آپ کہاں کہاں نہیں دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں میں ہوں کسی خیال میں آپ ہے گم آپ کو ہے گماں کچھ اور میں ہوں کسی خیال میں آپ کو ہے گماں کچھ اور عشق سے بد گماں ہوں میں حسن سے بد گماں نہیں عشق سے بد گماں ہوں میں حسن سے بد گماں نہیں دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں جائیں گے کس کے در پہ ہم اب در یار چھوڑ کر جائیں گے کس کے در پہ ہم اب در یار چھوڑ کر ہے یہی ایک در جہاں منت پاسباں نہیں ہے یہی ایک در جہاں منت پاسباں نہیں غمزۂ حسن کی
قسم تیرا کرم کہاں نہیں۔ عشق نے جب سمیٹ لی حسن کی سب تجلیاں، عشق نے جب سمیٹ لی حسن کی سب تجلیاں، اس کی ہر ایک داستان کیا میری داستان نہیں، اس کی ہر ایک داستان کیا میری داستان نہیں۔ غمزہ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں۔ خود کو تلاش کیا کروں، اس کو تلاش کیوں کروں، خود کو تلاش کیا کروں، اس کو تلاش کیوں کروں، میرا نشہ کہیں نہیں، اس کا نشہ کہاں نہیں، میرا نشہ کہیں نہیں، اس کا نشہ کہاں نہیں۔ غمزہ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں۔ محو جمال یار ہوں، حسن خیال یار ہوں، محو جمال یار ہوں، حسن خیال یار ہوں، نقش کمال یار ہوں، ہستی رائے گاں نہیں، نقش کمال یار ہوں، ہستی رائے گاں نہیں، دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں۔ فضل کی بات اور ہے ورنہ ہے خوش خیالیاں، فضل کی بات اور ہے ورنہ ہے خوش خیالیاں، راہ نورد شوق اگر تیرا قدم جوان نہیں، راہ نورد شوق اگر تیرے قدم جوان نہیں۔ غمزہ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں۔ کامل خستہ جاں تیرا بندے ناتواں تیرا، کامل خستہ جاں تیرا بندے ناتواں تیرا، لائق رحم ہے شاہ قابل امتحان نہیں، لائق رحم ہے شاہ قابل امتحان نہیں۔ غمزہ حسن کی قسم تیرا کرم کہاں نہیں، دیدہ تر بتائے گا دل کو اگر زبان نہیں۔
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فتوبوا الی اللہ جمیعا ایہا المؤمنون لعلکم تفلحون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ عزیزان محترم، اہل ایمان کسے کہتے ہیں؟ مومن کسے کہتے ہیں؟ مومن کی خواہش کیا ہے؟ مومن کی تمنا کیا ہے؟ مومن کسے کہتے ہیں؟ مومن کہتے ہیں اللہ کے چاہنے والے کو، اللہ سے محبت کرنے والے کو، اللہ کی طلب رکھنے والے کو۔ حقیقت میں جو پکا مومن ہے، سچا مومن ہے، وہ اللہ سے محبت کرنے والا ہے، وہ اللہ سے محبت کرے گا۔ محبت خداوندی کے بغیر کوئی مومن رہ نہیں سکتا۔ ایمان کا معنی کیا؟ اللہ کی محبت۔ ایمان کسے بولتے ہیں؟ اللہ کی محبت کو۔ جب محبت آ جاتی ہے کسی میں، محبت کا تقاضا کیا؟ ایمان کہتے ہیں اللہ کی محبت کو۔ اور محبت کیا چاہتی ہے؟ ایمان محبت کو کہتے ہیں۔ محبت کا تقاضا کیا ہے؟ محبت محبوب کو پانا چاہتی، محبوب کا وصال چاہتی، وصال یار چاہتی، یار کے وصل کو چاہتی۔ محبت بھی ہے اور وصال یار کی تمنا بھی نہیں ہے تو یہ غلط بات ہے، اس کے دل میں محبت نہیں۔ محبت جو ہی آئی، محبوب کی طلب پیدا ہوتی ہے اس کے اندر۔ طلب محبوب کی نہیں ہے اور کہتا ہے مجھے میرے دل میں محبت ہے، وہ جھوٹا۔ محبت آتے ہی محبت دوسرا کام کیا کرتی ہے؟ محبوب میرا ہو جائے، میں محبوب کو پالوں۔ محبوب کی دھن میں رہتا ہے اور محبوب کو پانا چاہتا ہے۔ محب محبوب کو پانا چاہتا ہے۔ کوئی ایسا بھی چاہنے والا ہے جو محبوب کے وصال کو نہیں چاہتا ہو؟ کوئی ایسا ہے؟ دنیا میں نہیں۔ گھر سے محبت ہوئی، گھر کو پانا چاہتا۔ بیوی سے محبت ہوئی، بیوی کو پانا چاہتا۔ بچے سے محبت ہوئی، بچے کو پانا چاہتا۔ مال سے محبت ہوئی، مال کو پانا چاہتا۔ پائے بغیر رہتا نہیں۔ محبت آئی تو دوسرا کام کیا؟ محبوب کو پالے۔ اب مولا کہتے ہیں کہ ایمان والا کون؟ مجھے چاہنے والا۔ ایمان والا چاہنے والا۔ اور ایمان والے کی چاہت کیا ہے؟ اللہ میرا ہو جائے۔ اگر یہ ہے تو سمجھو ہم مومن ہیں۔ ہر ایک اپنا محاسبہ کرے کہ ہمارے دل میں خدا کی محبت ہے تو ہم مومن ہیں۔ ہر ایک، بیوی کی محبت ہے، بچوں کی محبت ہے، بھائی کی محبت ہے، دولت کی محبت، سب کی محبتیں۔ خدا کی محبت ہے۔ دیکھو، محاسبہ کرو، غور کرو کہ اگر اللہ کی محبت ہے تو تم کامیاب۔ اس پر ہماری توجہ نہیں ہے، اس پر ہماری توجہ نہیں۔ جان ہے تو اللہ کی محبت ہی ہے، وہ نہیں تو بیکار۔ نمازوں کی جان اللہ کی محبت، روزوں کی جان اللہ کی محبت، زکوٰۃ کی جان اللہ کی محبت، حج کی جان اللہ کی محبت، ساری طاعتوں کی جان اللہ کی محبت۔ اگر اللہ کی محبت اس میں نہیں ہے تو وہ بیکار ہے۔ تو مومن کو چاہیے کہ ہمیشہ اپنی طرف متوجہ رہے، اپنے قلب کی طرف۔ کتنی تڑپ پیدا ہوئی،
کتنی خواہش پیدا ہوئی، ہر ایک کی خواہش ہے، اللہ کی خواہش ہے۔ اگر اللہ کے وصل کی خواہش پیدا ہو گئی تو سمجھو آپ کامیاب ہو گئے۔ تو اس کا علاج بھی مولا بتاتے ہیں کہ اگر تم میری محبت کو چاہتے ہو، مجھے پانا چاہتے ہو، یافت حق چاہتے ہو، تو کیا کرو؟ توبو اللہ، اللہ کی طرف رجوع کرو، اللہ کی طرف توبہ کرو۔ صرف گنہگاروں سے نہیں کہا، اے گنہگارو توبہ کرو، اے سیاہکارو توبہ کرو، اے بدکارو توبہ کرو، بد عمل کرنے والے توبہ کر، نہیں، گناہ کرنے والے توبہ کر، زنا کرنے والے توبہ کر، چوری کرنے والے توبہ کر، جھوٹ بولنے والے توبہ کر۔ ایسا نہیں کہا مولا نے، مولا نے کہا توبو اللہ جمیعاً، تم سب مل کے توبہ کرو۔ ایھا المؤمنون، اے ایمان والو، سب کے لیے توبہ کی ضرورت ہے، گنہگار کے لیے بھی توبہ کی ضرورت ہے، سیاہکار کے لیے بھی توبہ کی ضرورت ہے، بدکار کے لیے بھی توبہ کی ضرورت ہے، صالح کے لیے بھی توبہ کی ضرورت ہے۔ کیونکہ توبہ کیا ہے؟ اللہ کی محبت پیدا کرتی ہے۔ اللہ کی محبت کی کنجی کو کیا بولتے ہیں؟ ساوی۔ کنجی کیا ہے؟ توبہ۔ اللہ کی محبت کا دروازہ کھلتا ہے توبہ کی کنجی سے۔ یہ محبت ہر ایمان والے کے لیے ضروری ہے، ہر مومن کے لیے، اور وہ دروازہ کھلتا ہے توبہ سے۔ توبہ کے بغیر دروازہ نہیں کھلتا۔ یاد رکھو، توبہ کو معمولی مت سمجھو، بہت بڑی چیز ہے، یہ بہت بڑی دولت ہے، بہت بڑی قیمت ہے۔ یہ ایسی قیمت ہے جس سے اللہ مل جاتا ہے، یہ ایسی چیز ہے جس کے دینے سے اللہ کی محبت حاصل ہوتی ہے۔ تم توبہ کو پیش کرو، اللہ اپنی ذات کو پیش کرتا ہے۔ تمہارا کام توبہ کرنا، اللہ کہتا ہے میں خود تیرا ہو جاؤں گا۔ ان اللہ یحب التوابین۔ محب کسے بولتے؟ چاہنے والے کو۔ محب کا کام کیا؟ محبوب کو اپنانا، محبوب کا ہو جانا۔ توبہ کرنے والے کا اللہ محب ہوتا ہے، مطلب کیا؟ توبہ کرنے والے کا اللہ ہو جاتا ہے۔ محبت کر کے الگ نہیں رہتا، محبت کرنے کے بعد محبوب سے الگ رہنا محال ہے، ناممکن ہے۔ اللہ کہتا ہے تو توبہ کرے گا تو میں محب بنوں گا، مطلب کیا؟ تو توبہ کرے گا تو میں تیرا ہو جاؤں گا۔ تو اللہ کو پانے کی کنجی کیا؟ توبہ۔ اللہ کو محب بنانے کی کنجی کیا ہے؟ توبہ۔ اب توبہ کی جان کیا ہے؟ توبہ کی، یہ توبہ ہی پر کیوں کہتے ہیں؟ بہت ضروری چیز ہے یہ۔ اسلام توبہ سے حاصل ہوتا ہے، ایمان توبہ سے حاصل ہوتا ہے، توحید توبہ سے حاصل ہوتی ہے۔ ہر گناہ سے نکلنا تو توبہ کرنا۔ کفر گناہ ہے نا، کیا کرنا؟ اسلام لانا تو کیا کرنا؟ توبہ کریں گے تو کفر نکلے گا، ایمان آئے گا۔ توبہ کرو گے تو شرک نکلے گا، توحید حاصل ہوگی۔ توبہ ہر ایک کی جان ہے، اس پر جتنا بھی کہیں گے کم۔ تو توبہ ہر ایک کی کنجی ہے، اللہ کو پانے کا ذریعہ ہے۔ اب توبہ کی جان کیا ہے؟ سمجھ میں آتا ہے؟ توبہ کی جان ندامت، نادم ہونا توبہ کی جان۔ اب حضور فرماتے ہیں النادم علی الذنب کمن لا ذنب لہ۔ ایک مقام پہ کہتے ہیں التائب من الذنب کمن لا ذنب لہ، النادم علی الذنب کمن لا ذنب لہ۔ توبہ سے، گناہ سے توبہ کرنے والا ایسا ہو جاتا ہے گویا کہ اس نے گناہ کیا ہی نہیں، اور گناہ کے بعد ایک اندر سے ایک کیفیت پیدا ہوتی ہے پچھتاوے کی، اسے کہتے ہیں ندامت۔ حضور فرماتے ہیں نادم جب ذنب پر ندامت کرتا ہے تو اسی وقت اس کے گناہ دھل جاتے ہیں۔ نہیں سمجھ میں آئی بات؟ تو توبہ کی بڑی اہمیت ہے، توبہ سے سب کچھ حاصل، اور توبہ حاصل ہوتی ہے ندامت سے۔ تو ندامت کو پیدا کرو اندر، جتنی ندامت پیدا کریں گے کم ہے۔ ندامت کب پیدا ہوگی؟ ندامت اس وقت تک پیدا نہیں ہوگی جب تک تم اپنے کو برا نہیں سمجھو گے۔ اپنے کو برا جب تک نہیں سمجھو گے
ندامت پیدا نہیں ہوگی. ندامت جب پیدا نہیں ہوگی تو توبہ کی طرف انسان نہیں جائے گا. تو انسان اپنی طرف غور کرے, ہمیشہ اپنے آپ پر غور کرے کہ میرے اندر کیا ہے, میرے اندر کیا ہے. اس کے اندر صرف برائی ہی برائی ہے, بھلائی اس کی نہیں. برائی اس کی, بھلائی اس کی نہیں. بھلائی اضافی ہے, برائی ذاتی ہے. برائی جو کرتا ہے وہ اس کی ذاتی صفت ہے, بھلائی اس پر اضافتاً آتی ہے. تو جو اضافی ہے وہ ہماری نہیں, جو ذاتی ہے وہی ہماری. نیکی جو بھی کرتا ہے وہ اضافی چیز ہے, برائی جو بھی کرتا ہے وہ ذاتی ہے. بندے کا کام برا کرنا, بھلا جو کرتا ہے وہ سمجھ میں آتا ہے. تو ہمیشہ اپنی برائی پر جو نظر رکھے گا وہ ہمیشہ نادم رہے گا. جو نادم رہے گا وہ توبہ کی طرف جائے گا. تو مولا تعالیٰ فرماتے ہیں ان اللہ یحب التوابین, اللہ توبہ کرنے والوں سے محبت کرتا ہے. وتوبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون, اے مومنوں, اے ایمان والو, تم سب مل کے توبہ کرو. تم سب, گناہگار بھی توبہ کرنا, نیکوکار بھی توبہ کرنا, روزہ دار بھی توبہ کرنا, حاجی بھی توبہ کرنا, صوفی بھی توبہ کرنا, ولی بھی توبہ کرنا, سب توبہ کرنا. تو کیوں توبہ کرنا؟ اس لیے کہ توبہ سے میں ملوں گا, میری محبت ملے گی. نہیں سمجھ میں آیا؟ توبہ سے میری محبت حاصل ہوگی. توبہ بہت بڑی چیز ہے, یاد رکھو, بہت بڑی چیز ہے. لمحوں میں صدیوں کی مسافت طے کرا دیتی ہے. لمحوں میں, سینکڑوں سال کا سفر لمحوں میں توبہ سے منزل تک پہنچ جاتا ہے آدمی. ایک لمحے میں. برسوں کا گنہگار ایک لمحہ جس طرح توبہ کرنا ہے اس طرح کیا تو اسی آن اس کے گناہ ختم, اسی آن. اور ایسا ختم کرتے ہیں مولا, اللہ اکبر. حدیث میں آیا ہے کہ کسی گنہگار کو گناہ کرنے کے بعد توبہ کر لیا, توبہ کرنے کے بعد اس کی گناہ کا عار دلائے اسے. ایک شرابی تھا, شراب چھوڑ دیا. اب اس کا ساتھی کہتا ہے کہ تو شراب پینے والا تھا نا, یہ شرابی تھا, شراب پیا اب نیک بن گیا, اتنے دن شراب پیتا تھا. یہ عار اگر دلایا تو حضور فرماتے ہیں کہ اس گناہ میں مرنے سے پہلے وہ مبتلا ہوگا. تائب کو اگر شرمندہ کیا, ذرا سمجھو کہ اللہ تعالیٰ تائب کو کتنا چاہتا ہے. اگر کسی توبہ کرنے والے کو دوسرا شخص یہ کہے کہ تو ماضی میں فلاں گناہ کیا کرتا تھا, اب کیا تو نیک بن گیا, اب نمازی بن گیا, اب صوفی بن گیا, اب اللہ والا بن گیا, ماضی میں تیرا کیا حال تھا, اگر یہ اسے شرمندہ کرے تو اللہ تعالیٰ اس شخص کو جو شرمندہ کرتا ہے تائب کو, اس گناہ میں مبتلا کر کے رہے گا مرنے سے پہلے. اگر کسی چور کو کوئی یہ کہے کہ تو چور تھا, فلاں زمانے میں چوری کیا کرتا تھا, تو مرنے سے پہلے وہ چور بن کے مرے گا. تو تائب کتنا محبوب ہو جاتا ہے, یہ کہنا چاہتا ہوں, تائب کتنا محبوب ہو جاتا ہے کہ اسے شرمندہ کرنے والے کو اللہ عذاب میں مبتلا کر دیتا ہے. تو کتنی بڑی چیز ہے توبہ. ہاں ہاں ہاں. تو بندگان خدا, توبہ کی طرف ہمیشہ توجہ دو کہ جتنی توبہ کریں گے, جتنا ان کی طرف متوجہ رہیں گے کم. ہر لمحہ ان کے طرف متوجہ رہنے کی ضرورت ہے. جس لمحہ ان سے غافل ہوئے وہ موت ہے مومن کی, اور زندگی کیا ہے, ان کی یاد ہے. ان کی طرف متوجہ ہونے ہی میں زندگی ہے. جتنا وقت غافل ہیں وہ بیکاری میں گزرا, بلکہ وہ موت ہے. جو لمحہ ان کی یاد میں گزرا, جو لمحہ ان کی محبت میں گزرا, جو لمحہ ان کی دھن میں گزرا, جو لمحہ ان کی جستجو میں گزرا, وہ لمحہ صدیوں پہ بھاری ہے, صدیوں پہ بھاری ہے. اب دیکھو ایک 24 گھنٹوں میں ہم کتنا وقت اللہ کی طرف رجوع کرتے ہیں, کتنا وقت. جو ذات ہر لمحہ تمہاری طرف متوجہ ہے اسے کسی چیز کی ضرورت نہیں. نہ مسلمانوں کی ضرورت ہے, نہ مسلمانوں کے اسلام کی ضرورت ہے, نہ مومنین کی ضرورت ہے, نہ مومنین کے ایمان کی ضرورت ہے, نہ عارفوں کی ضرورت ہے,
نہ عارفوں کے عرفان کی ضرورت ہے، اسے کسی چیز کی ضرورت نہیں. ایسی ذات ہر لمحہ تمہاری طرف متوجہ ہے. ایک لمحے کے لیے بھی اللہ کی توجہ نہیں رہے گی تو تم معدوم ہو جاؤ گے. انسان کی موجودیت، انسان جو موجود ہے وہ حق تبارک و تعالیٰ کی توجہ ہے، اللہ تعالیٰ کی یاد ہے. اللہ تعالیٰ تمہیں دیکھ رہا ہے، اللہ تعالیٰ تمہیں سنا رہا ہے، اللہ تعالیٰ تمہیں کھلا رہا ہے. اللہ میں کیا کہوں، تمہاری ہر حرکت ان سے ہے. ہم کہتے ہیں کھانا ہم پانی پیے، غلط، یہ جملہ ہی غلط. پانی ہم نہیں پیے، ان کے پلانے سے پیے. کھانا ہم نہیں کھائے، ان کے کھلانے سے کھائے. ہم نہیں چلتے، ان کے چلانے سے چلتے. ہم نہیں بیٹھتے، ان کے بٹھانے سے بیٹھتے. ہم نہیں بولتے، ان کے کہلوانے سے بولتے. ہم نہیں یہ باتیں معمولی، غور کرو یہ کتنی بڑی بات ہے. ذرا غور کرو، یہ پلک جو جھپک رہی ہے، پلک جھپکتی نہیں ان کے جھپکانے کے بغیر. وہ کام کر رہے ہیں تو تمہاری پلک جھپک رہی ہے. تھوڑی دیر کے لیے اگر ایسے ہی ٹھہر جائے کیا حال ہوگا تمہارا؟ کتنی توجہ سے تمہاری حاجت روائی کر رہے ہیں. ذرا غور کرو کہ ہر لمحہ خداوند قدوس جو صمد ہے، کسی کی ضرورت نہیں، وہ کتنی توجہ کر رہا ہے تمہاری طرف. بیٹھے ہیں تو خود سے نہیں بیٹھے بیٹا، اللہ بٹھا رہا ہے، بٹھایا ہوا ہے، وہ اس کا فعل جاری ہے. وہ بٹھایا ہے تو ہم بیٹھے ہیں. اب اٹھیں گے تو وہ اٹھائے گا، چلیں گے تو وہ چلائے گا. تم جہاں رہیں گے وہ تمہارے ساتھ ساتھ رہے گا. تم سو جاتے وہ سوتا نہیں. لا تاخذہ سنۃ ولا نوم، اسے ایک لمحے کے لیے اونگ بھی نہیں آتی. تمہارے کاموں میں لگا ہوا ہے. جو ذات تمہارے کاموں میں لگی ہوئی ہے اس سے غفلت، یہ کتنا بڑا عذاب ہے. ایک لمحے کے لیے ان کی توجہ ہٹی، ختم. ان کی توجہ ہی کو زندگی کہتے ہیں. ہر لمحہ وہ تمہاری طرف متوجہ ہے. پوری ذات اللہ کی متوجہ ہے ایک سید کی طرف. ایسا نہیں کہ اسے بول دیا وہ رزق دے دے، اسے بول دیا پانی پلا دے، اسے بول دیا صحت دے دے. نہیں، ہر کام وہ کر رہے ہیں. ذرا غور کرو، ہر کام، کھلانا بھی ان کا کام، پلانا بھی ان کا کام، صحت دینا بھی ان کا کام، شفا دینا بھی ان کا کام، پیدا کرنا بھی ان کا کام، لڑکپن سے جوانی میں لے جانا بھی ان کا کام، بوڑھے بنانا بھی ان کا کام، پھر ضعیف بنانا بھی ان کا کام، مارنا بھی ان کا کام، قبر میں رکھنا بھی ان کا کام، پھر حشر میں اٹھانا بھی ان کا کام. وہ کرتے ہیں، کرتے رہیں گے. لا فاعل الا اللہ، اللہ کے سوا کوئی فاعل نہیں. وہ اپنے بندوں کی حاجت روائی میں لگا ہوا ہے. بندہ ہے کہ اس سے غافل ہے. 5-10 منٹ ان کی طرف متوجہ ہوتا ہے اور سمجھتا ہے کہ محبت میں بہت کچھ کر دیا. نہیں، ما عبدناک حق عبادتک. حضور نے فرما دیا کہ اے مولا تیری جیسی عبادت کرنی ہے اس طرح میں نے عبادت نہیں کی. مولا ہم سے اس طرح عبادت نہیں ہو سکتی. کم از کم 24 گھنٹے تو اس کی طرف متوجہ رہنا ہو سکتا ہے؟ نہیں. سرکار نے کہا ما عبدناک، ہم نے تیری عبادت نہیں کی. حق عبادت، عبادت کا جو حق ہے، اس کی محبت کا جو حق ہے وہ ہم سے ادا نہیں ہو سکتا. کتنی بھی توبہ کر اس کی محبت کا حق ادا نہیں ہو سکتا. اور توبہ بھی رجوع اللہ ہوں گے تو اللہ کا کیا فائدہ؟ اگر کوئی بندہ صبح سے شام تک اللہ کی دھن میں ہے تو اللہ کا کچھ فائدہ ہے؟ اگر کوئی بندہ غافل ہے تو اللہ کا کچھ نقصان ہے؟ اللہ اسے کہتے جسے نقصان بھی پہنچتا نہیں، نفع بھی پہنچتا نہیں. اللہ کو نہ نقصان پہنچتا نہ نفع پہنچتا. اللہ نقصان پہنچاتا، نفع پہنچاتا. اسے تو تیری عبادت سے کیا نفع پہنچے گا؟ اگر عبادت سے معبود کو نفع پہنچتا ہے تو وہ معبود ہی نہیں، وہ معبود باطل ہے. وہ معبود باطل کسے بولتے؟ جس سے عابد کی عبادت کا فائدہ پہنچتا، عابد کی خدمت کا فائدہ پہنچتا. معبود باطل کو اس کا عابد اسے ایک پنجرے میں رکھتا ہے. سمجھ جاؤ آپ، اسے ایک پنجرے میں رکھ کر اسے دھوتا ہے، اس پر بتیاں لگاتا ہے، اسے اس کی پرستش کرتا ہے، اس کی حفاظت وہ کرتا ہے.
معبود باطل وہ سمجھ میں آتا ہے جس سے اس کا عابد فائدہ پہنچاتا ہے، معبود حقیقی وہ جو عابد کو فائدہ پہنچاتا ہے۔ معبود حقیقی کسے بولتے ہیں؟ جو عابد کو فائدہ پہنچائے۔ تو ساری کائنات مل کر اسے فائدہ نہیں پہنچا سکتی، ساری کائنات مل کر اسے نقصان نہیں پہنچا سکتی ہے۔ اسے تمہاری ضرورت کیا ہے؟ مولا فرماتے ہیں توبو اللہ جمیعا، تم توبہ کر کے رجوع اللہ ہو کر یہ مت سمجھو کہ مجھے کچھ مل گیا، لعلکم تفلحون، اس میں تمہاری کامیابی ہے، تم کامیاب ہونا چاہتے ہو۔ سب سے بڑی کامیابی کیا ہے؟ اللہ کی محبت۔ اللہ جسے چاہے اسے اور کیا چاہیے؟ کیا چاہیے؟ اللہ کی محبت، یہ جس کے دل کو لگی آگ تیری محبت کی اے جانے جاں، جس کے دل کو لگی اس کے دل کو لگی۔ اللہ کی محبت کا مزہ اللہ والے ہی جانتے ہیں، ہم جانتے ہیں۔ طالب ہی جانتا ہے بلا تشبیہ، پان کا مزہ پان کھانے والا ہی جانتا ہے، جسے طلب ہی نہیں وہ کیا جانے پان کی لذت کیا ہے۔ پان والے کو معلوم، وہ بولتا کھانا ہٹاؤ پان لاؤ، وہ کھانا کھاتا پان کے لیے، چائے پیتا پان کے لیے، سوتا پان کے لیے، اٹھتا پان کے لیے۔ پان سے طلب ہوئی تو ہر چیز اس کے لیے کرتا، پان کے لیے کرتا، سفر کر کے جاتا پان کے لیے، سفر میں پان ہے تو مزہ، روزہ کھولنے کے بعد پان کا خیال، اسی خیال میں رہتا ہے۔ ایک پان سے طلب ہو گئی، کیا بات صحیح؟ کیا اس میں اس کے دانت بتاتے ہیں، پان کا طالب ہر چیز پان کے لیے کرتا ہے، مولا کا طالب، پان کا طالب ہر چیز پان کے لیے کرے۔ جو مولا کی طلب رکھتا ہے وہ ہر کام کس کے لیے کرے گا؟ مولا کا طالب بیٹھا ہے بھی تو ان کے لیے، چلتا ہے بھی تو ان کے لیے، سوتا ہے ان کے لیے، جاگتا ہے ان کے لیے، دیتا ان کے لیے، رکتا ان کے لیے، عداوت کرتا ان کے لیے، دوستی کرتا ان کے لیے، محبت کرتا ان کے لیے، دشمنی کرتا ان کے لیے، کیونکہ اس کا مطلوب مولا ہے، اس کا محبوب مولا ہے۔ بندگان خدا اللہ سے اللہ کی محبت کی بھیک مانگو، یہ بہت بڑی چیز ہے، جسے یہ مل گئی اسے سب کچھ مل گیا۔ ہیٹ ہے اس کے سامنے دنیا، کچرا ہے اگر اس کی محبت مل جائے۔ یہ سب دکھ غم سب اس کی وجہ کیا ہے؟ مولا سے غافل ہیں، مولا سے دور ہیں، مولا کی طلب نہیں ہے۔ جب ان کی طلب پیدا ہو جائے گی تو دنیا کچرا نظر آئے گی، بلکہ دنیا سے کب نکلوں گا اس خیال میں رہے گا، کب یہ دنیا سے نکلوں اور ان سے ملوں۔ مولا روکتے ہیں، مولا رکھنا چاہتے ہیں، اس لیے سالک رہتا ہے۔ اللہ کا جو عاشق ہوتا ہے ہر لمحہ وہ وصال کی تمنا میں رہتا ہے، کیونکہ الموت جسر یوصل الحبیب الی الحبیب، موت ایک پل ہے جو ایک چاہنے والے کو چاہنے والے سے ملاتی ہے، حبیب کو حبیب سے ملاتی ہے۔ تو موت کی تمنا کرتا ہے عاشق، موت کی خواہش میں رہتا ہے، دعا نہیں کرتا، کیونکہ محبوب کی خواہش ہے، محبوب مجھے رکھنا چاہتا ہے، وہ رہتا بھی ہے ان کے لیے، اپنی زندگی کو چاہتا بھی ہے ان کی محبت میں۔ نہیں سمجھ میں آ تو اللہ تعالیٰ سے اللہ کی محبت مانگو، جسے وہ محبت مل گئی سب کچھ مل گیا۔ تو وہ محبت کی کنجی کیا ہے؟ توبہ۔ وہ محبت کی کنجی توبہ ہے، اور یہ توبہ بور ہو رہے ہیں کیا؟ میں خالی اس ذہن بیٹھا ہوں، اب شاہ صاحب کچھ بولیں گے۔ یہ توبہ سے کیا ملتا ہے؟ یہ دل میں کھل جائے، معلوم ہو جائے تو توبہ ہی کرتا رہے گا۔ اور یہ توبہ بہت بڑی چیز ہے۔ استغفر اللہ بولنا توبہ نہیں، توبہ کی روح الگ ہے، توبہ کا جسم یا استغفر اللہ، روح الگ، روح تڑپنا، اندر تڑپ۔ اور یہ توبہ جو ہے، جو توبہ کرنے والے ہیں وہی جانتے ہیں توبہ کیا۔ ہم نہیں کر سکتے، بیزار نہیں ہونے، بیزار ہونے کیا؟ توبہ معمولی چیز نہیں،
توبہ کرنے، توبہ مجلس یہاں کر، کیا مجلس؟ توبہ مجلس. یہ ایک توبہ کرنے والے نے یہ مجلس، یہ پروگرام شروع کیا، حضرت اسماعیل چچا، معمولی نہیں توبہ مجلس. توبہ یہ خود سے پیدا ہونے کی چیز نہیں، توبہ کرنے والوں کے ساتھ رہنا، توبہ کرنے والوں کے ساتھ. جب تک گنہگاروں کے ساتھ رہیں گے توبہ کا خیال بھی نہیں آئے گا. یاد رکھو، توبہ کرنا ہے تو پہلے گنہگاروں کی صحبت سے ہٹنا. چھوٹی چھوٹی باتیں، گنہگاروں کے ساتھ بھی رہیں گے توبہ بھی کریں گے، یہ نہیں ہو سکتا. جو شخص گنہگاروں کے ساتھ بیٹھتا اٹھتا ہے وہ کبھی توبہ کی طرف مائل نہیں ہوگا. توبہ کرنا تو توبہ کرنے والوں کی جھرمٹ میں رہنا، ان کے ساتھ رہنا. حضور نے فرمایا من تشبہ بقوم فہو منہم. توبہ کرنے والوں کی اداؤں کو اپناؤ. توبہ کرنے والے جس طرح توبہ کرتے ہیں تم توبہ صحیح نہیں کر سکتے. جو صحیح توبہ کرنے والے ہیں ان کو دیکھو، ان کی صحبت میں رہو، ان کو فالو کرو، ان کی طرح گڑ گڑاؤ. گڑ گڑاتے صحیح گڑ گڑائیں گے. نہیں سمجھ میں آیا؟ ان اللہ یحب التوابین ویحب المتطہرین. توبہ کرنے والوں سے اللہ بڑی محبت کرتا ہے. دو چیزیں توبہ، ایک چیز توبہ سے روکتی ہے. حضرت ابن عباس غالباً آپ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ دو چیزوں میں ہلاکت ہے، دو چیزوں میں ہلاکت ہے، دو چیزوں میں تباہی ہے، دو چیزوں میں بربادی ہے. وہ دو چیزیں کیا ہیں؟ ایک مایوسی اور ایک خود پسندی. جو مایوس ہوگا وہ توبہ نہیں کرے گا. مایوس کو تمل میں کیا کرتے ہیں؟ یہ کہاں ہو سکتا توبہ، اب اس عمر میں ہو سکتی کیا؟ اس عمر میں مولا کو پا سکتا ہوں کیا؟ اتنی عمر گزر گئی اب میں مولا کو پا سکتا ہوں کیا؟ یہ مایوسی. آپ فرماتے ہیں کہ اس میں تباہی ہے، بربادی ہے. اور دوسری چیز خود پسندی، عجب، میں اچھا ہوں. یہ چیز بھی توبہ سے دور کرتی ہے. سمجھ میں آتی ہے؟ مایوسی میں کیا ہوتا ہے؟ انسان اتنی عمر گزر گئی، اتنے گناہ کر بیٹھا، اب میں توبہ کیا کروں؟ تو مایوسی اللہ سے دور کرتی ہے. اور اسی طرح خود پسندی، میں کچھ ہوں، یہ خیال بھی خدا سے دور کرتا ہے، توبہ سے دور کرتا ہے. تو تائب کے لیے مایوسی کو بھی دور کر نکالنا اور خود پسندی کو بھی نکالنا. جب مایوس ہو جائے گا وہ کبھی قریب نہیں ہوگا، کبھی مولا کا قرب حاصل نہیں ہوگا اسے، کیونکہ وہ مایوس. اب کیا ہوگا؟ نہیں، سب کچھ ہوگا، سب کچھ ہوگا. ایک لمحے میں سب کچھ ہو سکتا ہے، سب کچھ ہو سکتا ہے. صرف گناہ ہی معاف نہیں ہوں گے، میں اللہ کا ولی بن سکتا ہوں، قطب بن سکتا ہوں، غوث بن سکتا ہوں اگر وہ چاہیں. یہ خیال جب پیدا ہوگا تو آدمی آگے بڑھے گا. تو دو چیزوں کو نکالنے کی ضرورت ہے تائب کے لیے، ایک خود پسندی کو اور ایک مایوسی کو. آج سے مایوسی ختم کر دینا. میں آگے بڑھوں گا، انشاءاللہ میرے مولا مجھے پسند کر لیں گے، میں مولا کا محبوب بن جاؤں گا، وہ بنا لیں گے، وہ بنا. یہ صحیح بات ہے کہ میں نہیں پہنچ سکتا، وہ کہاں ان کی محبت کہاں، میں کہاں ان کی محبت کہاں، مگر وہ بھی نہیں کر سکتے کیا؟ میں ان کو اپنا محبوب نہیں بنا سکتا، میں ان کو راضی نہیں کر سکتا، کیا وہ راضی نہیں ہو سکتے؟ کیا
کیا وہ راضی نہیں ہو سکتے؟ سب کچھ ہو سکتا ہے۔ ان اللہ علی کل شیء قدیر، اللہ میرے گناہوں کو معاف کر سکتا ہے، اللہ میرے نیکیوں کو قبول کر سکتا ہے، اللہ مجھے اپنے محبوبین میں داخل کر سکتا ہے، اللہ مجھے اپنا محبوب بندہ بنا سکتا ہے، اس گنہگار کو بھی سب کچھ کر سکتا ہے۔ یہ یقین کامل کے ساتھ توبہ کرو گے تو ان اللہ یحب التوابین ویحب المتطہرین، اللہ تعالی توبہ کرنے والوں سے محبت کرتا ہے۔ آئیے، یحب التوابین، اللہ بے شک اللہ توبہ کرنے والوں سے محبت کرتا ہے۔ ابھی توبہ کرنے والوں میں آدم علیہ السلام کی امت سے لے کر حضور کی امت تک توبہ کرنے والے ہیں۔ حضرت آدم کی امت میں بھی توبہ کرنے والے تھے، ابراہیم کی امت میں بھی توبہ کرنے، حضرت اسماعیل علیہ السلام کی امت، سب میں گنہگار تھے، نیکوکار تھے، ساری گنہگار امتوں نے توبہ کیا، اور حضور کی امت بھی توبہ کرتی ہے۔ فرق کیا؟ حضور کی امت کے گنہگاروں کی توبہ کرنے پر اللہ کتنا چاہتا ہے اس کا حساب ہی نہیں، کوئی بتا ہی نہیں سکتا کہ اللہ امت محمدی کے گنہگار تائب کو کتنا چاہتا ہے۔ چیلنج میرا، سرکار کا ایک امتی جب توبہ کرتا ہے تو اللہ کی کتنی محبت ملتی ہے وہ اللہ ہی جانتا ہے، اللہ کے سوا کوئی نہیں جانتا۔ گناہوں کی اقسام کئی قسمیں ہیں، گناہ کی دو قسمیں، 5 منٹ۔ کچھ گناہ اللہ کے ہیں، اللہ کے حقوق، اور کچھ بندوں کے حقوق۔ آپ نے مغرب کی نماز چھوڑ دی، گناہ ہو گیا، اب اس کا علاج کیا؟ توبہ کس طرح کریں گے؟ قضا کریں گے اور توبہ کریں گے، قضا کر کے توبہ کریں گے تو اللہ تعالیٰ معاف کر دے گا۔ آپ نے کسی کا مال چرا لیا، بکر زید کا مال چرا لیا، 5 لاکھ لے لیا، اب لے کر جو ہے مسجد میں جا کے استغفر اللہ ربی من کل ذنب و خطیۃ و اتوب الیہ، استغفر اللہ ربی، مولا معاف کر دے، مولا معاف کر دے، 70,000 بار توبہ کرے گا ابھی تو معاف نہیں ہوگا۔ اس کی توبہ کا طریقہ کیا ہے؟ اللہ کے حقوق میں اگر کچھ کمی ہو گئی تو توبہ کا طریقہ الگ، بندوں کے حقوق میں سمجھ میں آتا ہے تو اس کی توبہ کا طریقہ الگ۔ اگر کوئی علل اعلان گناہ کیا تو علل اعلان توبہ کرنا، اگر کوئی مخفی گناہ کیا تو مخفی توبہ کرنا۔ اسی طرح کوئی اللہ کے جو احکامات ہیں اس کی خلاف ورزی کیا تو اس کا اور اللہ کا معاملہ ہے۔ ذرا غور سے سنیں، 5 منٹ۔ اگر کسی بندے کا مال چرا لے اور توبہ کرے، توبہ قبول نہیں ہوگی۔ اس کی توبہ کا طریقہ کیا ہے؟ اس کے 5 لاکھ اسے دے کر اللہ سے توبہ کرنا، 5 لاکھ اسے دے دینا۔ دیے بغیر توبہ کرتا ہے، یہ تو عام مسئلہ ہے، سب جانتے ہیں نا۔ 5 لاکھ لے کر آپ جو ہے آپ آ کے مجھے گالیاں دے دیے اور توبہ کر رہے ہیں مسجد میں جا کر، توبہ نہیں ہوگی۔ کب تو اس کا طریقہ کیا ہے؟ مجھ سے آ کے معافی مانگیں اور پھر اللہ سے توبہ کریں، ہے نا؟ بغیر مجھ سے معافی مانگے کہ توبہ کرے گا تو توبہ قبول نہیں ہوگی۔ بنی اسرائیل، حضور فرماتے ہیں ایک واقعہ، بنی اسرائیل میں ایک شخص تھا، میں شارٹ کٹ بولتا ہوں، اس نے 99 قتل کیے، 99 انسانوں کا قتل کیا۔ قتل کرنے کے بعد اسے خیال ہوا توبہ کرنے کا، جا کے ایک مولوی صاحب کے پاس گیا، جا کے بولا حضرت ایک شخص ایک مسئلہ پوچھنے آیا ہوں، ایک شخص جو ہے
90 پر 9 آدمیوں کا قتل کر دیا، اب اللہ کی طرف رجوع کرنا چاہتا ہے، کیا اللہ معاف کر دے گا؟ وہ ہاف مولی تھے، انہوں نے کہا کہ نہیں، چل 90 پر 9 اللہ کے بندوں کا قتل کر کے پھر معافی کی بھی امید رکھا ہے۔ اب وہ سوچا اب جب معافی نہیں ہوتا ہوں میں تو 90 پر 9 نمبر اچھا نہیں، اسے بھی قتل کر کے 100 بنا دیں گے، اسی وقت اسے بھی قتل کر دیا۔ یہ واقعہ تو مشہور ہے، حضور کا بیان کردہ واقعہ ہے۔ ذرا اس میں ایک نقطہ بیان کرنا چاہتا ہوں میں، قتل کر دیا، پھر دوسرے کے پاس گیا، اب اس کے پاس جانے کے بعد اس نے کہا کہ 100 کیا 1000 کو بھی قتل کر، اگر تو توبہ کرے گا تو اللہ قبول کر لے گا، مگر شرط کیا ہے، فلاں بستی والے ہیں نیک لوگ، ان کے پاس چلے جائے۔ ایک واقعہ طویل ہے۔ تو 90 پر 9 آدمیوں کا قتل کرنے کے بعد 90 پر 9 آدمیوں کا قاتل حقوق العباد میں گرفت ہے، وہ توبہ کیا، بنی اسرائیل کا گنہگار، ابھی جا کے توبہ کرنے والوں سے ملا بھی نہیں، ان کی بستی میں پہنچا بھی نہیں، ان کی صحبت میں رہا بھی نہیں، توبہ کیا بھی نہیں، صرف توبہ کا ارادہ کیا، بنی اسرائیل کا گنہگار۔ اور جو محمدی گنہگار ہر لمحہ توبہ کرے، اللہ تعالیٰ اس کا کتنا فضل کرے گا اس پر، نہیں سمجھ میں آیا؟ حضور کی امت کا گنہگار، یہ صحیح کہ گنہگار ہے مگر مصطفیٰ سے اس کی نسبت ہے، یہ سیاہکار ہے محبوب خدا سے اس کی نسبت ہے، یہ بدکار ہے محمدی ہے۔ تو 90 پر 9 آدمیوں کے قاتل بنی اسرائیل کو اللہ معاف کر دیا، صرف ارادہ ہے توبہ پر۔ اور جو مصطفیٰ کا نام لیتے ہوئے توبہ کرے، جو محمد محمد کہتے ہوئے توبہ کرے، جو حضور کی غلامی کا پٹا اپنے گردے میں ڈال کے توبہ کرے، جو حضور کا غلام بن کر حضور کے عشق میں رہ کر جو توبہ کرے، اس کی توبہ کتنی قبول ہوگی اور اسے اللہ تعالیٰ کتنا چاہے گا۔ تو بندگان خدا کبھی پست ہمت نہیں ہونا، بڑے سے بڑا گناہ اس کی رحمت کے سامنے کیا حیثیت رکھتا ہے۔ تو اللہ تعالیٰ سے توبہ کرتے رہو، ہر لمحہ توبہ کرو، ہر دن توبہ کرو، ہر شام توبہ کرو، جب بھی خیال آیا توبہ کرو، جب بھی خیال آیا صرف اس لیے توبہ کرو کہ اللہ میرا دوست بن جائے، اللہ میرا محب بن جائے۔ حضور فرماتے ہیں توبہ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا، مبارک ہو اس کے لیے، مبارکباد، خوشخبری اس کے لیے جس کے صحیفے میں، جس کے نامہ اعمال میں کثرت استغفار ہے، استغفار کی کثرت جس کے نامہ اعمال میں، اس کے لیے مبارک۔ ہر وقت جب بھی خیال آیا اللہ مجھے چاہے، اللہ میرا محب بن جائے، تو اسی وقت پڑھو استغفر اللہ ربی، مولا معاف کر دے، مولا میں سر سے پاؤں تک گنہگار ہوں، میرا ہر جز گناہ کرتا ہے، گناہ کے بغیر میں رہتا نہیں ہوں، مولا تو معاف کر دے، کرم کر دے۔ تو استغفار کثرت سے پڑھتے رہو، مولا کے محبوب بنتے رہو۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை மூமின்களாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மூமின்கள் என்றால் யார்? மூமின்னா யாருக்கு சொல்றது? மூமின் என்பவன் அல்லாஹ்வை காதலிப்பவன், அல்லாஹ்வை நேசிப்பவன், அவன்தான் மூமின். அப்ப ஈமான் என்றால் என்ன அப்படின்னா, ஈமான் என்பது அல்லாஹ்வுடைய காதல் ஆகும், அல்லாஹ்வை நேசிப்பதாகும். ஒரு மூமின் அல்லாஹ்வை நேசிக்காமல் இருக்கவே முடியாது. அல்லாஹ்வுடைய நேசம் அவனுடைய உள்ளத்திலே இருந்தால்தான் அவன் மூமின் ஆகும். ஆக சுருக்கமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை நம்முடைய உள்ளத்திலே சுமக்காமல் நாம் மூமினாக ஆக முடியாது என்று சொன்னால், அன்பர்களே, சர்க்கார் சொன்னாங்க, நிஜமா சொன்னாங்க, ஒவ்வொருவரும் அவர்களுடைய உள்ளத்திலே கை வைத்து பாருங்கள் எவ்வளவு முஹப்பத் அல்லாஹ் பேரில் நமக்கு இருக்குது என்று. அதனால் அன்பர்களே, அல்லாஹ்வை காதலிக்கக்கூடிய நசீபு உண்மையிலேயே வேண்டும். அப்பொழுது அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், காதல் அல்லாஹ்வை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் மீதான முஹப்பத் வர வேண்டும் என்று சொன்னால், அந்த முஹப்பத்தை கொடுக்கக்கூடிய சாவியாக இருக்கின்றது தௌபா. அன்பர்களே, அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன், அனைவரும் சேர்ந்து, எல்லோரும் சேர்ந்து அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள்.
அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். ஏன்? லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, தௌபாவிலே தான் வெற்றி இருக்கின்றது. அப்ப அல்லாஹ் சொல்லும்போது யார் தௌபா செய்யணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லும்போது ஐயுஹல் முஃமினூன் அப்படின்னு சொல்றான். மூமின்களே நீங்க அனைவரும் தௌபா செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்லல, பாவம் செஞ்சவங்கள நீங்க தௌபா செய்யுங்க அப்படி சொல்லல. தொழுவாதவங்கள தௌபா செய்யுங்க, திருடினவங்கள தௌபா செய்யுங்க, ஜினா செஞ்சவங்க தௌபா அப்படியெல்லாம் சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான், துபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன், மூமின்களே நீங்கள் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கன்னு சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது என்று சொன்னால், தௌபா ஒவ்வொருவருக்கும் அவசியம். யாருக்கு அவசியம்? தொழுகிறவருக்கும் அவசியம், நோன்பு பிடிக்கிறவருக்கும் அவசியம், ஜகாத்து கொடுப்பவருக்கும் அவசியம், சூஃபிக்கும் அவசியம், வலிக்கும் அவசியம்னு சொன்னாங்க தௌபாவை. ஏன் என்று சொன்னால், தௌபா இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹ்வுடைய விருப்பத்தை, அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சாவியாக தௌபா தான் இருக்கின்றது. நண்பர்களே, தௌபா செய்யக்கூடிய நேரத்திலே தான் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை நாம் பெற முடிகின்றது. நண்பர்களே, அல்லாஹ் நேசிக்கிறான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதையும் சொன்னாங்க. இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன், அல்லாஹ் தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். என்ன அர்த்தம்? நேசிக்கிறானா என்ன அர்த்தம்? அன்பர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், அடியானே நீ தௌபா செய்யும் போது நான் உனக்கு கிடைச்சிடுறேன்றான், உனக்கு நான் கிடைக்கின்றேன்றான். அதனால் அன்பர்களே, தௌபா என்பது மிக ஒரு உன்னதமான செயல். அப்ப அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதன் சாவியாகிய தௌபாவை, தௌபா தான் அதை மஹப்பத்தை, அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை கொடுக்க முடியும். தௌபாவின் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தின் சாவியாக தௌபா இருக்கின்றது. அடுத்து சொன்னார்கள், தௌபாவுடைய அசல் என்ன, தௌபாவுடைய உயிர் என்ன அப்படின்னு சொன்னால் அன்பர்களே, நதாமத்து தான் உண்மையில் தௌபா. நதாமத்துனா என்ன? கை சேதப்படுறது, வருத்தப்படுறது, இப்படியெல்லாம் நடந்துடுச்சே அப்படின்ட்டு கவலைப்படுறது. அன்பர்களே, அந்த கவலை வரவில்லை என்று சொன்னால் உண்மையான தௌபா வராது. அப்ப தௌபாவினுடைய அசல், தௌபாவினுடைய சாவி நதாமத். நமக்கு கை சேதம் வர வேண்டும். அன்பர்களே, கை சேதம் எப்போ வராது? கை சேதம் என்பது எப்போ வராது? நமக்கு வருத்தப்படுறது எப்போ வராது என்று சொன்னால், தன்னை உயர்வாக கருதுவோமேயானால் அன்பர்களே, அங்கே தௌபா உண்மையான நதாமத்திற்கு வேலை இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தௌபா தௌபான்னு சொல்றோம், நிஜமா சொல்ற தௌபாவுடைய மஜ்லிஸ்கள் நடக்கின்றது. ஆனால் அந்த தௌபாவினுடைய அசல் என்னவென்று சொன்னால் நதாமத் இருக்க வேண்டும். நம்மை நாம் பாவிகளாக நாம் பெற வேண்டும். எப்படி முடியாது? எவ்வளவு நல்லமல் செய்யறோம், அழகான குரு சொல்லி கொடுத்தாங்க, அழகான அசல் சொல்லி கொடுத்தாங்க. நாம தொழுகிறோம், தொழுதுட்டு நம்ம பாவியை எப்படி விளங்க முடியும்? நாம நோன்பு பிடிக்கிறோம், நோன்பு பிடிச்சி நம்ம பாவியா எப்படி விளங்க முடியும்? ஜகாத்து கொடுக்குறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எப்படி பாவியா விளங்க முடியும்? குர்பானி கொடுக்குறோம், கொடுக்கும்போது எப்படி பாவியா விளங்க முடியும்? அன்பர்கள், அதுதான் சொன்னார்கள், அந்த செயல்கள் நாம தொழுகிறோமே அந்த தொழுகை நமக்கு சொந்தமானதல்ல, தொழாம இருக்கிறதா நமக்கு சொந்தமானது. பாவம் நமக்கு சொந்தமானது. நம்முடைய அசல் உண்மையிலேயே பாவம். நம்மை நற்காரியங்களை அல்லாஹ் செய்ய வைக்கின்றான், அல்லாஹ் தொழு வைக்கிறான், நம்மள அல்லாஹ் நம்மளை நோன்பு பிடிக்க வைக்கிறான், அல்லாஹ் ஜகாத்து கொடுக்க வைக்கிறான், அல்லாஹ் ஹஜ் செய்ய வைக்கிறான், அல்லாஹ் குர்பானி கொடுக்க வைக்கிறான். நல்லமல் செய்யும் போது எஜமா சொன்னாங்க, ஒன்ன பார்க்காத, அங்க அல்லாஹ் செய்ய வைக்கிறான்றத பாருங்க. அசல் என்ன? எதையுமே செய்ய முடியாது உன்னால. பாவம் செய்வதுதான் உன்னுடைய அசல், பாவத்திலே மூழ்கி கிடப்பதுதான் உன்னுடைய அசல். ஆனால் அந்த அசலையும் தாண்டி அது இதாஃபின்னு சொன்னாங்க. அன்பர்களே, அவன் செய்ய வைக்கிறான். என்னது? நமக்கு சொந்தமானதல்ல, பாவம் நமக்கு சொந்தமானது. நம்மிலே ஏற்படக்கூடிய அனைத்து நல்லமல்களும் நிச்சயமாக அதை அல்லாஹ் செய்ய வைக்கின்றான். அன்பர்களே, இந்த உணர்வு வருகின்ற பொழுது நதாமத் தானாக வந்துவிடும். யா அல்லாஹ் என்னை இப்படிலாம் செய்ய வைக்கிறேன்னு நினைக்கும் போதே கைஃபைத் வந்துடுங்க. சர்க்கார் சொன்னாங்க, ஜமா சொன்னாங்க, எனக்கு சொந்தம் இல்லைன்னு நினை, அல்லாஹ் செய்ய வைக்கிறான்னு நினை, கைஃபியத் வந்துடுவோம்ல. அன்பர்களே, அதனால் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். தூபு இலல்லாஹி ஜமீஅன், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்புதல். ஏன் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும்? அன்பர்களே, யாரின் பக்கம் திரும்ப சொல்லுகின்றான் அல்லாஹ்? ஒரு சன பொழுதும் நம்மை மறக்காமல் இருக்கின்றானே அந்த அல்லாஹ்வின் பக்கம் நம்ம திரும்ப சொல்றான்.
என்ன செய்யறான் சொன்னாங்க. இதமா என்ன அழகா சொன்னாங்க அன்பர்களே. கல்புல கைஃபியத் வந்துருச்சு. நீ நிற்க முடியுமா உன்னால, நடக்க முடியுமா உன்னால, பார்க்க முடியுமா உன்னால? ஒரு கண்ணு சிமிட்ரியே அன்பர்களே. ஒருத்தருக்கு ஒரு வியாதி, கண்ணு சிமிட்ட முடியல அவரால், பார்க்கிறோம் அவரை, வேதனை ஏற்படுகிறது. கண்ணு சிமிட்ட முடியாம கண்ணு திறந்தே இருக்குது, டிராப்ஸ் ஊத்துறாங்க கண்ணில். அன்பர்களே, நம்முடைய கண்களை எத்தனை முறை அல்லாஹ் சிமிட்ட வைக்கின்றான். யார் செய்யறாங்க? யார் செய்யறாங்க? சொன்னாங்க உன் கண்ணு சிமிட்டுற வேலையை கூட அல்லாஹ் செய்யறானே, அந்த அல்லாஹ்வின் பக்கம் நீ திரும்ப மாட்டியான்னு சொன்னாங்க. நீ எஞ்சிக்கணும் உட்கார வச்சிருக்கா இதமா சொன்னாங்க. இங்க கொண்டு இந்த இடத்துல அல்லாஹ் உட்கார வச்சிருக்கான். யார் உட்கார வச்சிருக்கா? உட்கார முடியுமா உன்னால? படுக்கையா போயிடுவேன், படுக்க கூட உன்னால முடியாது. உன்னை உட்கார வச்சிருக்கான் இங்க அல்லாஹ். நீ எஞ்சிக்கணும்னு நினைக்கும் போது உன்னை அல்லாஹ் எஞ்சிக்க வைக்கிறான்னு சொன்னான். அன்பர்களே, ஒரு சனப்பொழுதும் கூட அல்லாஹ் நம்மை மறப்பதில்லை. அல்லாஹ் சொன்னாங்க எஜமா, தூங்கும் போது கூட உன்னை தூங்க வச்சு அல்லாஹ் முழிச்சிட்டு இருக்கிறான். உன்னை தூங்க வைக்கிறான் அல்லாஹ், உனக்கு தூக்கத்தை கொடுக்கிறான் அல்லாஹ். அவன் முடிச்சுக்கிட்டு இருக்கிறான் உன் கூட சொன்னாங்க. நீ தூங்கும் போது உன் பக்கத்துல இருந்து, உன் கூடவே இருந்து உன்னை தூங்க வச்சு, உனக்கு சுகத்தை கொடுத்து, உனக்கு ஆறாம கொடுத்து, தூங்காம லா தஅஹுதுஹு ஸினத்துன் வலா நௌம் இதமா சொன்னாங்க. சிறு தூக்கம் கூட இல்லைங்க. அந்த ரப்புல் ஆலமீன் உன் கூடவே இருந்து உன்னை தூங்க வைக்கிறான்னு சொன்னா, தூங்கி எஞ்ச உடனே நாம் எப்படி சொல்ல வேண்டும் அன்பர்களே? இவ்விதமாக அல்லாஹ் ஒவ்வொரு சனப்பொழுதும், ஒரு சனப்பொழுது கூட நம்மை பிரிவதும் இல்லை, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டே இருக்கின்றான் என்று சொன்னால் அன்பர்களே, அந்த அல்லாஹ்வின் பக்கம் நாம் எப்படி திரும்ப வேண்டும்? ஒரு 10 நிமிஷம் zikr செஞ்சுட்டு, 10 நிமிஷம் சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு, 10 நிமிஷம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு நிறைய நன்மை செய்ததாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, அந்த ரப்புல் ஆலமீன், அந்த அல்லாஹ்வின் மீது எந்த அளவுக்கு zikr செய்யணும்னு சொன்னா எஜமா சொன்னாங்க, குறைஞ்சபட்சம் 24 மணி நேரம் செய்யணும்னு சொன்னாங்க. குறைஞ்சபட்சம் 24 மணி நேரம் செய்யணும். முடியுங்களா? வாய்ப்பே இல்லை. அதைத்தான் சொன்னார்கள் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொன்னாங்க, மா அபதுனாக ஹக்க இபாதத்திக். யார் நாவுல இருந்து வருது? கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற யாபீத் இல்லை. அவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னை எப்படி வணங்கணுமோ அப்படி எங்களால வணங்க முடியல என்று சொன்னாங்க. முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அன்பர்களே, நாம் எல்லாம் என்ன செய்ய முடியும்? அதனால நம்மால் செய்ய முடியவில்லை, இயலவில்லை. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செய்ய வேண்டும். இந்த உணர்வு நம்மிலே வர வேண்டும் என்று சொன்னார்கள். அவ்வளோ செய்யணும், செய்ய முடியல என்ற எண்ணம் வரும்போது எஜமா சொன்னாங்க, இவ்வளோ செய்ய வேண்டியது இருக்கு, செய்ய முடியலையே என்ற எண்ணம் வரும்போது உனக்கு நதாமத்து வரும்னு சொன்னாங்க. அதனால் அன்பர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும். சொன்னாங்க சஹாபியே ரசூல் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, எப்போ வரும் உனக்கு இருக்கு? 2 ஒன்று இருக்கக்கூடாதுன்னாங்க. உங்ககிட்ட 2 விஷயம் இருக்கக்கூடாது. ஒன்று மாயூசி, முடிஞ்சுங்க, இனிமேல வாய்ப்பே இல்லைங்க. நம்பிக்கை இழக்காதே, நம்பிக்கை இழக்காதே. நீ நம்பிக்கை இழந்துட்டேன்னு சொன்னா உன்னால் அடைய முடியாது. நீ நம்பிக்கை இழந்துட்ட உன்னால் அடைய முடியாது. அதனால நம்பிக்கை இழக்காதே. எந்த நேரத்திலும் உனக்கு எந்த வயதாக இருக்கட்டும், நீ எந்த நிலையிலும் இருக்கட்டும், இந்த நிலையிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நான் பெற முடியும் என்கின்ற எண்ணம் ஒன்றில் இருக்க முடியும். நிராசை ஆயிடாது. என்ன அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அடுத்து சொல்றாங்க, ஒன்று நிராசை ஆயிடாத, இன்னொன்று என்ன? மோசமான குணம், மோசமான வஸ்து. இன்னொன்று என்ன? உன்னை உயர்வாக விளங்காதே. தற்பெருமை. நான் யார் தெரியுங்களா? நான் எவ்வளவு நல்லவன் தெரியுங்களா? இந்த எண்ணம் எப்போ உனக்கு வந்துச்சோ முடிஞ்சு கதை, அல்லாஹ்வை விட்டும் நீ தூரமாகி விடுவாய். அதனால சொன்னாங்க, இந்த 2 வஸ்துக்களும் இல்லாமல் இருங்கள். அப்படி இருந்தீர்களே ஆனால் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் மீது எப்பொழுதும் நாம் ஆதரவு வைத்தவர்களாக இருப்போம் சொன்னாங்க. சுருக்கமா சொன்னாங்க. அந்த ஒரே வரியில சொன்னாங்க, என்னால முடியாது, ரப்பு நினைச்சா முடியும்னாங்க. ஒரே வரி முடிஞ்சு எல்லாமே. என்னால முடியாது ரப்பே, நான் எவ்வளவுதான் அமல் செய்து, நான் எவ்வளவுதான் தௌபா செய்து, எவ்வளவு நீண்ட காலம் நான் செய்தாலும் என்னால் உன்னை அடைய முடியாது. நீ நாடுவே ஆனால் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஒரே சனப்பொழுதுல எப்படியாப்பட்ட பாவியாக என்னை உன்னால் பொருந்த முடியும்னு சொன்னாங்களே. அன்பர்களே, இதுதான் மகான்களுடைய அருகிலே இருக்கின்ற பொழுதுதான் இதையெல்லாம் நாம் பெற முடியும். அன்பர்களே, நேற்று ஒரு பிள்ளை மஸ்கட்ல இருந்து ஃபோன் போட்டார். ஃபோன் போட்டு சொன்னார், சர்க்கார் நீங்க பேசும்போது உண்மையில் அன்பர்களே, இங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த மனநிலை இருக்குது. நீங்க பேசும்போது சர்க்கார் எனக்கு துனியா ரொம்ப தூரம் போயிடுது, அல்லாஹ்வோட நெருங்குறேன்னு சொன்னார்.
அவர் மட்டுமல்ல, அவர் அக்கா இங்க ஊர்ல இருந்து கேட்கறாங்களா ஆயங்குடியில, அவங்க சொன்னாங்களாம், சர்க்கார்ட்ட சொல்லுங்க, இந்த சர்க்காருடைய பேச்சுக்களை கேட்கும்போது எனக்கு துனியா சீண்டாயிடுது, அல்லாஹ்வுடைய மஹப்பத்து. அன்பர்கள், இவ்வளவு நேரம் நம்முடைய கல்விலே அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை ஏற்றுகிறார்கள் என்று சொன்னார். அன்பர்களே, ஷேகுமார்கள் அவர்களுடைய சுஹபத்திலே நாம் இருக்கின்ற பொழுது வல்ல ரஹ்மான் அவனுடைய மஹப்பத்தை நம்முடைய கல்விலே அதிகப்படுத்துகின்றான். அதனால் தான் சொன்னார்கள், நீ உனக்கு தௌபா வரணும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உனக்கு அதிகமாக கிடைக்கணும்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? நல்லவங்க கூட இருக்கணும். எப்பொழுது நீ தீயவர்களுடன் இருப்பாயோ, தீயவர்களுடன் நீ இருக்கின்ற காலமெல்லாம் உனக்கு நன்மையை செய்கின்ற பாக்கியம் கிடைக்காது, தௌபா செய்யணுன்ற எண்ணம் கூட வராது. அன்பர்களே, தீயவர்களோட தீமையாளர்களோட நாம இருக்கின்ற பொழுது தௌபா செய்யணுன்ற எண்ணம் வருவதற்கே வாய்ப்பில்லை. ஆனால் மகான்களுடைய சுஹபத்திலே வருகின்ற பொழுது, இறை நேசர்களுடைய சுஹபத்திலே வருகின்ற பொழுது அன்பர்களே, அல்லாஹ்வை அடைய வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் நாம் நெருங்க வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் எவ்வளவு நாம் நெருங்கினாலும் அது ஆக குறைவு என்கின்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகின்றது. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தாயிபு மின ஸம்பி கமல்லா ஸம்பலம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உம்மத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான் பாருங்கன்னு சொன்னாங்க. ஒரு மனிதன் தௌபா செய்து விடுவானேயானால், மனப்பூர்வமாக உள்ளத்தால் அவன் தன்னை வருத்தி தௌபா செய்து விடுவானேயானால், அவன் பாவமே செய்யாதவனை போல் அவனை அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான். அது மட்டுமல்ல, இன்னொன்னையும் சொன்னாங்க, அதாவது ஒரு மனுஷன் ஒரு பாவம் செஞ்சிட்டான், ஒரு பாவம் செஞ்சு அதன் பிறகு அவன் தௌபா செய்து விட்டான். உதாரணமாக, ஒரு மனுஷன் குடிகாரனாக இருந்தான், ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தான், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு பிறகு அவன் தௌபா செஞ்சு உண்மையிலேயே மாறி அவன் குடியை விட்டும் நீங்கி விட்டான், குடிக்கிறதில்லை, தௌபா செஞ்சு அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவன் ஆகிட்டான். அதற்கு பிறகு யாராகிலும் ஒரு மனிதன், யாராகிலும் ஒரு மூமின் அவனை பார்த்து, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ குடிகாரன் தானே அப்படின்னு சொல்வானே, ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யார் சொல்றானோ, எந்த மூமின் சொல்றானோ, அவனை பார்த்து, தௌபா செஞ்ச ஒருத்தவனை பார்த்து யார் சொன்னானோ அவனை குடிகாரனாக ஆக்காமல் அல்லாஹ் விடுவதில்லை. இதில் என்ன சொல்றாங்க எஜமா, கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அதாவது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவனை அல்லாஹ் எந்த அளவுக்கு நேசிக்கிறான்னு சொன்னா, எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும், எவ்வளவுதான் பாவம் செஞ்சிருந்தாலும், தௌபா செஞ்சதுக்கு பிறகு அவனை யாரும் குறை சொன்னா அவனை அந்த சோதனையில ஆக்கிடுறான். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌபா செய்யக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பெரிய கண்ணியத்தையும் மரியாதையும் அல்லாஹ் அளிக்கிறான்றதை பாருங்கன்னு சொன்னாங்க. அன்பர்களே, இதுவெல்லாம் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து எல்லா உம்மத்துமார்களும் தௌபா செஞ்சாங்க. இந்த உம்மத்தே முஹம்மதியாவுடைய தௌபாவுடைய வசன் என்ன? தௌபா செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் எப்படி அல்லாஹ் அவர்களை கௌரவிக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். அன்பர்களே, தௌபான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய விஷயங்கள்ல யார் யாரெல்லாம் எந்த குற்றம் குறைகளை செய்தார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். ஆனா அதுக்காக வேண்டி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுடைய 5 லட்ச ரூபா தூக்கிட்டு ஓடிவிட்டான். அவன் பள்ளியாசையில் போய் உட்காந்துட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் இல்லைன்னு சிக்கர் எடுத்தா என்ன அர்த்தம்? முதல்ல 5 லட்ச ரூபா அவனுக்கு கொடுக்கணும். அவன் வாங்க யாரிடத்திலிருந்து திருடினானோ அந்த காசை கொண்டு போய் அவனுக்கு கொடுக்கணும், கொடுக்காம அங்கே வந்து சொல்லக்கூடாது. ஆக அல்லாஹ்வுடைய விஷயத்திலே எவ்வளவு பெரிய தவறை இழைத்திருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ராயில் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி காண்பிக்கின்றார்கள். இதில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. அந்த காலத்தில் பனு இஸ்ராயில் காலத்தில் ஒரு மனுஷன் 99 கொலை செஞ்சுட்டார். செஞ்சுட்டு 99 கொலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு மனசில் வருது, நம்ம தௌபா செஞ்சிடலாமேன்ட்டு அவர் போகிறார். இப்போ ஒரு ஆலிம்சாட்ட போய் கேட்குறாரு, ஏப்பா நான் 99 கொலை செஞ்சுவிட்டேன், நான் இப்போ அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்யணும்னு நினைக்கிறேன், அல்லாஹ்வின் பக்கம் மீளணும்னு நினைக்கிறேன், நல்லவனா ஆகணும்னு நினைக்கிறேன், முடியுமான்னு கேட்ட உடனே அவர் பாதி ஆலிம்சா, அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அடப்பாவி, 99 கொலை செஞ்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நீ நல்லவனாகணும்னு நினைக்கிறியா? கிடையவே கிடையாது, ஓடுறான்னாரு. இவன் பார்த்தானா, ஒரு நம்பர் கம்மியாக இருக்க, 3 டிஜிட் வரல, போடுறா அவரையும் போட்டான், அவரையும் கொலை செஞ்சுவிட்டான். செஞ்சிட்ட பிறகு மறுபடியும் விடலை. இதற்கு பிறகும் 100 கொலைகள் செய்ததற்கு பிறகும் எனக்கு தௌபா இருக்குதான்னு தேடி போறான். அங்க ஒரு அஹலுல்லா,
அல்லாஹ் வாலா இருக்கிறார். அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, நான் 99 செஞ்சேன், அப்புறம் 100 செஞ்சுவிட்டேன், இப்ப நான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும்னு நினைக்கிறேன், முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அஹ்லுல்லா அல்லாஹ் வாலா வலி அவர் சொல்றாரு, 100 என்னடா நீ 1000 செஞ்சிருந்தாலும் ரப்பு மன்னிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறான், விட்டுரு நீ இதுக்கப்புறம் செய்யாத, தௌபா செய். ஆனா ஒரே ஒரு வேலை செய், நீ தௌபா உன்னுடைய தௌபா கபூல் ஆகணும்னு சொன்னா நீ என்ன செய், இன்ன ஊர்ல இன்ன இடத்துல இவ்வளவு தூரத்தில் இருக்கிற இடத்துல அங்கே அவுலியாக்கள் வாழ்றாங்க, நல்லடியார்கள் வாழ்றாங்க, அவங்க கிட்ட போய் அங்கிருந்து தௌபா செய்ய அனுப்பி விடுறாங்க. நண்பர்களே, நீண்ட வாக்கையா, இது நீண்ட சம்பவம். அவர் போற வழியில மரணிக்கிறாரு, அவருடைய தௌபாவை அல்லாஹ் கபூல் செய்யறான் அப்படின்ட்டு நீண்ட வரலாறாக பெருமானார் சொல்லி தருகிறார்கள். நிஜமா என்ன சொல்றாங்க, அந்த காலத்துல இந்த காலத்துல பனு இஸ்ராயில் காலத்துல அவர் பெருமானாருடைய உம்மத்தில் இல்லை, உம்மத்தே முஹம்மதியாவில் இல்லை, அவருடைய பாவத்தையே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று சொன்னால் அன்பர்களே, பெருமானாருடைய உம்மத்தாகிய நாமை ஏன் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்? அதனால அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அன்பர்களே, நாம என்ன செய்யணும்னு சொன்னா மனப்பூர்வமாக உண்மையான தௌபாவாக கலப்பற்ற தௌபாவாக நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். ஜமா சொன்னாங்க, தௌபா எதுக்காக செய்யறோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் தௌபா செய்கின்றோம். காலையிலும் செய்யுங்க, மாலையிலும் செய்யுங்க, எப்பொழுதெல்லாம் நினைவு வருகின்றதோ உடனே அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்து மீளுங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக, அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. تفسیر ہے آج ہے کیا؟ لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ، لا الہ انت یا اللہ، لا الہ الا انت یا اللہ. استغفرک یا اللہ، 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 استغفرک یا متکبر، استغفرک یا متکبر، یا متکبر، استغفرک یا متکبر، استغفرک یا متکبر، استغفرک یا متکبر، استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البشير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المحيط الحسيب الجليل الكريم الرقيب المجيب القاسم الحكيم الودود المجيد القائد الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم الاخر الاول الاخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف المالك الملك ذو الجلال والاكرام المفسد الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور. یا اللہ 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 یا
اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ بولتے ہوئے ذرا غور کر کے بولو، ذرا توجہ کے ساتھ بولو، کسے پکار رہے ہیں ہم؟ لذت لانے کی کوشش کرو، جب وہ آ جائے گی تو پھر ہر لذت اس کے سامنے پھیکی ہو جائے گی۔ ذکر کی لذت پیدا ہو گئی تو پھر اس کی زندگی مزیدار۔ اب ایسے یا اللہ بولتے، ذرا مولا سے لذت ذکر کی بھیک مانگ، یا اللہ مجھے لذت ذکر دے دے، یا اللہ مجھے ذکر کی لذت دیتے۔ اللہ پکارنے میں جو لذت ہے، تیرے نام میں جو لذت ہے، اس کا ایک ذرہ مجھے دے دے مولا۔ یہ تصور کے ساتھ پکارو، وہ اگر مل گیا تو پھر ذکر سے ایک لمحہ خالی نہیں رہے گا۔ یا اللہ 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 یا متکبر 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 صلی اللہ علی سیدنا محمد الداعی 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 صلی اللہ علی سیدنا محمد صلی اللہ علیک یا ایھا النبی الداعی صلی اللہ علیک یا ایھا النبی الداعی صلی اللہ علیک یا ایھا النبی الداعی صلی اللہ علیک یا ایھا النبی الداعی
صلی اللہ علیہ یا ایھا النبی الداعی صلی اللہ علیہ یا ایھا النبی الداعی صلی اللہ علیہ یا ایھا النبی الداعی صلی اللہ علیہ یا ایھا النبی الداعی صلی اللہ علیہ یا ایھا النبی وسلم علیک اللہ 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 الفاتحة. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم ربنا أوصل ثواب ما قرأنا من كلامك العظيم وما صلينا على نبيك الكريم وما ذكرنا باسمك الله وبأسمائك الحسنى إلى روح سيدنا محمد المصطفى صلى الله عليه وسلم ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين والصديقين والشهداء والصلحاء أجمعين خصوصا إلى روح سيدنا علي كرم الله وجهه الكريم سيدتنا فاطمة الزهراء ثم إلى سيدنا إمام الحسن إمام الحسن جميع الشهداء خصوصا إلى روح سيدنا مولانا الشيخ عبد القادر جيلاني غوث الأعظم رضي الله خواجہ معین الدین الاجمیری الشيخ محی الدین ابن العربی ابی الحسن قرخانی نظام الدین اولیاء جميع اولیائک و جميع مشائخ السلاسل خصوصا إلى روح حضرت پیر غوثی شاہ الرحمہ پیر نوری شاہ الرحمہ عارف الدین جیلانی معین الدین جیلانی رضیہ سلطانہ صدیقہ ابی سید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم پامہ سیدہ شہناز بیگم اختر کوثر حمیدہ خانم قیومی شاہ سید احمد صاحب شہناز ثم إلى روح حسن مولا شیخ علی شاہ ذاکر شاہ ثم إلى روح تجمل ولی المعیز ثم إلى روح مشتری بیگم ثم إلى روح محبوب صاحب خصوصا إلى روح اسماء فاطمہ اللهم اغفر لها وارحمها وادخلها الجنة ثم إلى روح لیاقت ثم إلى روح عطاء الرحمن ثم إلى روح ناگئی سلطان صاحب ثم إلى روح سارا ما ثم إلى روح عاصم ظہوری ثم إلى أرواح من مات في سلسلتنا إلى يومنا هذا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف مرضانا كلهم اللهم اشف مرضانا كلهم اللهم اشف مرضانا كلهم اللهم ربنا طول حياتهم اللهم ربنا اشف اللهم ربنا طول حياته اللهم طول حياته اللهم طول حياته وانفعنا بطول حياته اللهم طول اعمارنا واعمار آبائنا واعمار امهاتنا واعمار اولادنا وازواجنا اللهم طول اعمار اخوتنا واخواتنا واولادهم وازواجهم اللهم طول اعمار احبائنا واولادهم وازواجهم اللهم اشف اجرنا اللهم طول حياتهم
اللہم اشفی غلام رسول شفاء کاملا عاجلا مستمرا اللہم احفظہ اللہم اجعلہ صحیحا وسالما اللہم اجعلہ صحیحا وسالما اللہم احفظہ اللہم ارحمہ اللہم طول حیاتہ یا محیی طول حیاتہ یا رب محمد طول حیاتہ مع الصحة والسلامة والعافیہ انک علی کل شیء قدیر اللہم احفظنا من جميع الامراض والآفات والمصیبات والبلیات فسهل یا الہی کل صعب بحرمت سید الابرار سہل الہی انت فی حالی محبل فبدل ذلتی بالعز بدل یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین صغر الدنیا باعیننا وعظم جلالک فی قلوبنا وطہرنا عما سواک وطہرنا عما سواک وطہرنا عما سواک اللہم ارنا الحق حقا وارزقنا ارنا الحق حقا وارزقنا اتباع وارنا الباطل باطلا وارزقنا اجتنابا اللہم تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین صلی اللہ علی